ناھايىتى ۋە ئىسلامغا قارشى، مۇسۇلمانلىققا، ئۈممەتكە قارشى ئىشلەنگەن، پۈتكۈل ھاياتلىققا قارشى ئىشلەنگەن جىنايەت بولۇپ، بۇ خىتاينىڭ شۇ شەرقىي تۈركىستاندا شۇ ئىشلەۋاتقان ساخاۋەت، خەير-ساخاۋەت ھەرىكىتى ئەمەس بۇ. بۇ شەكىلدە تونۇۋالساق بولىدۇ. ھە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بېشىنى سىيلاۋاتمايدۇ. بۇ شەكىلدە تونۇساق بولمايدۇ. خىتاينىڭ ئىشلەۋاتقىنى ئاپئوچۇق بۈگۈنچۇ خەلقئارا كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە، ئىنسانلىق ھوقۇقىغا قىلغان ھاقارەت ۋە دەپسەندە قىلىش ۋە ھۇجۇمدىن باشقا جىنايەت ئەمەس بۇ. بۇ شەكىلدە تونۇشىمىز لازىم. ئىنسانلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقانلىقىنى ئىنسانلىق جىنايەت دەپ قوبۇل قىلىشى، بۇنىڭغا قارشى ئىنسانلىق سۈپىتى بىلەن دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق، خەلقئارالىق ئىنسانىي ھوقۇق قارىشى بويىچە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ جىنايى قىلمىشىغا ئىنسانلىق نۇقتىسىدىن، دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق نۇقتىسىدىن بۇنىڭغا ئېتىراز بىلدۈرۈشى، بۇنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىشى لازىم. بۇنىڭغا سەپەرۋەر قىلىشىمىز لازىم. شۇنىڭ بىلەن بىرگە ئۆزىنى ئۈممەت، بىزنى مۇسۇلمان، بىز شۇ ئاللانى ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنى تونۇيمىز دەۋاتقان بارلىق شۇ دۇنيادىكى مۇسۇلمانلار شەرقىي تۈركىستاندا بۇ زۇلۇمغا قارىتا، خىتاينىڭ ئىشلەۋاتقان بۇ زۇلۇمىغا، بۇ ئىشغالىغا، بۇ شۇ مۇسۇلمانلارنى خورلاشى، دەپسەندە قىلىشتىن ئىبارەت بۇ جىنايەتكە قارشى ئۆزىنىڭ شۇ ئىنكاسىنى ۋە ۋەزىپىسىنى بىلدۈرۈشى ۋە ۋەزىپىسىنى شۇ ئادا قىلىشى لازىم. ئىسلامدىكى ۋە ئىماندىكى، يەنى ئۈممەتچىلىكتىكى شۇ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىنى ئادا قىلىشتىن ئىبارەت بۈيۈك شۇ بىر مەسئۇلىيەت چۈشىدىغانلىقىنى بۇ ئۈممەت تونۇپ يېتىشى لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىي خەلقى، مەن تۈركىيە باشلىق ئەزەربەيجان، تۈركىيە، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان قاتارلىق بارلىق شۇ بىزنىڭ شۇ دىن ۋە تىل قېرىنداشلىقىمىز، قان قېرىنداش بولغان بۇ قېرىنداشلىرىمىزنىڭ شۇ بىزنىڭ بۇ نۇقتىدا جانلىق شۇ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىنى ئادا قىلىپ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان بۇ جىنايەت ئىشلىرىغا شۇ ئۆزىنىڭ بار ئىمكانىدىكى مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىنى ئادا قىلىشى لازىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.